عمل دی توفیق عطا۔ آمین۔ اڄ دا اکٹھ اجتماع ایصال ثواب دی خاطر، آمین۔ سارے کٹھے بیٹھے قرآن خوانی، قل خوانی دا اعلان۔ قل شریف دا پڑھݨا ثواب، قرآن دا پڑھݨا ثواب، خیرات دا کرݨا ثواب۔ آمین۔ میݙا رب قبول فرماوے۔ آمین۔ آمین۔ نبی دے وسیلے نال، نبی دی آل دے وسیلے نال، نبی دے اصحاب دے وسیلے نال، ایں سوہݨی محفل دے سوہݨے ذکر دے وسیلے نال تمام ثواب حضور دی تمام امت کوں، محمد زاہد رحمت اللہ سبحان اللہ۔ دے درجات اللہ بلند فرمائے۔ میں کہنا انہاں آوݨ دی ترتیب ہے، ونڄݨ دی کائنی۔ آوݨ واسطے ݙاݙا، نانا، نانی اماں، ݙاݙی اماں، ول ابا، ول اماں حضور، ول پوترا تے ݙوہترا بس۔ ونڄݨ واسطے ݙاݙا کھڑے، نانا کھڑے، پوترا نوجوان چلے۔ جیندی مثال ہݨ ݙیتی۔ میرے عزیز دوستو، توجہ کرے۔ ٻئی ڳالھ ہے کہ اپݨے آپ کوں ٻیا کجھ نہ، ہک موبائل دا چارج ہے نا، چارج جتی بݨا ݙیو۔ ڳالھ سمجھائے کوئی؟ چارج کوں لاؤ نا بجلی دے نال، تے چارج دا نور بیٹری اچ آ ویندے، بیٹری دا نور موبائل اچ آ ویندے۔ سمجھ نہیں آئی یا میں سمجھا نہیں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ نور آ ویندے۔ تے قرآن نور ہے، اللہ دا نبی نور ہے، امام حسن، امام حسین نور ہے۔ انہاں دا نور دل اچ آ ونڄے، ول آپاں اتھاں ہی آباد سے، قبر اچ آباد سے۔ خطیب بیان کرے نماز دے موضوع تے۔ سبحان اللہ۔ نماز دی شان دے موضوع تے۔ سبحان اللہ۔ خطیب دا بیان جیڑھے ویلے نماز دے موضوع تے، تے جیڑھا بے نماز ٻیٹھے، اوندا چارج تھی ونڄے، او نماز نہ چھوڑے۔ سبحان اللہ۔ ٹائم تھوڑا ہے، میرے طرفوں کام چا سو، میں ختم پڑھساں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی پریشانی نہیں۔ اے ڳالھ ہے کہ ایں نہ ݙکھائے، ایں نہ ݙکھائے۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ جتنی تہاکوں جلدی ہوسی، ہوسی، ساکوں زیادہ جلدی ہوسی۔ جلدی ہوسی۔ میں صرف اہمیت جلدی جنازے کوں ݙینا، یہ کوئی پروگرام ہے ختم۔ کیا بات، بے شک۔ جنازہ فرض کفایہ ہے، خیرات نوافل ہے، آپاں کروں ثواب ہے، نہ کروں اپݨے کن کچھ کچھ۔ اے نوافل ہے، نماز فرض ہے، اے کریں تے نماز نہ پڑھیں۔ سمجھا نہیں بھئی، سبحان اللہ۔ علامہ صاحب تقریر کیتی ہے، میرا دل جیڑھا ہے نا، او تقریر دے وچ ایویں ݙیکھو کہ اے کتنی کتنی ڳالھیں۔ امام حسین نماز نہیں چھوڑی۔ کیڑھے وقت نہیں چھوڑی؟ وقت دا تہاکوں پتہ ہے، میکوں پتہ ہے، تاریخ گواہ ہے۔ جیڑھا کجھ گزرے، اللہ دے نبی کوں علم ہے، کریم رب کوں علم ہے۔ سبحان اللہ۔ جوان صبر دا دامن نہیں چھوڑیا۔ سبحان اللہ۔ میں جیڑھی آیات پڑھی ہے، وَلَنَبْلُوَنَّكُمْ، علامہ صاحب نے اوہا آیات پڑھی ہے، انہاں وی ایندی وضاحت کیتی ہے، سوہݨی وضاحت کیتی ہے۔ اساں سمجھو، میں ایں واسطے ول دوبارہ وضاحت کریندا پیاں، اساں ولا سمجھو، بھلو نہ، رلو نہ، سمجھو۔ قرآن سݨے، ول ڈھڈ اچ وٹ، کلام سمے، دماغ اچ خرابی۔ جنازہ پڑھ، رب کنوں ݙر۔ اے نہ آکھ میں ہمسائے دا جنازہ پڑھنا، عبادت ہے، فرض کفایہ۔ بندے کوں راضی نہ کر، اوکوں راضی کر۔ نماز پڑھ، رب کوں راضی کر۔ خیرات وی کر، رب کوں راضی کر۔ اللہ توں راضی تھی۔ اے میری تھوڑی ہے، ایکوں ݙوڑی سر۔ نواسۂ رسول نے اے جیڑھی میں آیات پڑھی ہے، ایں آیات تے کامل عمل کرݨا نواسۂ رسول دا کم۔ ساݙی نہ اوقات ہے، نہ ساݙی طاقت ہے۔ اساں انہاں دی سنت تے عمل چا کروں، کوشش تاں کروں، کوشش تاں کروں۔ ساݙا کوئی ٻال ونڄے پیا، اساں ماتم تاں نہ کروں۔ ساݙا کوئی جانور ونڄے پیا، ہائے ہائے تاں نہ کروں۔ ساݙا باغ اندھاری چا ونڄے، والثمرات، باغ جو چا ونڄے اندھاری، پر رووݨ ٻہہ ونڄوں۔ اے تاں اتنی پیسے مکائی کھڑام، اتنی ݙتی کھڑام، ہݨ کیویں بھریساں؟ تیݙی میݙی بھرݨ دی کوئی طاقت ہے؟ اے پتہ ہے باغ چلیا ڳئے تے زندگی تیݙی چلی ونڄے۔ ول کیا کریسیں؟ اے باغ چلیا ڳئے تے پتر چلیا ونڄے ہا، تیکوں باغ دا صبر نہیں آندا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اے سارے معاملات، امام حسین نے اپݨے نانے دا وطن، اپݨا وطن مدینہ چھوڑے۔ اللہ۔ وطن چھوڑیس صبر نال اور خاندان کوں کٹھے اللہ دے دین دی خاطر۔ مدینہ چھوڑݨا پئے ڳیا۔ مدینے دا سفر مکے دا، اے اتھاؤں کراچی جتی سفر ہے۔ اندازہ کرو، سفر کوئی ریل گاݙی، کوئی جہاز، کوئی پرواز، پیدل دا سفر۔ امام حسین تے امام حسین دا خاندان کیتے۔ ڳالھ کرݨ سکھا ہے، ڳالھیں کرݨ سکھا ہے۔ امام حسین نے مکہ چھوڑ تے کوفے دے اندر آئے اور خطوط ہی پہنچے، رکاوٹ ہی پہنچے، سارے معاملات ہن۔ حضور دے غلاماں روکیا ہی ہے۔ حکم کیندا ہا؟ رب رحمان دا۔ سبحان اللہ۔ پیش گوئی کیندی ہائی؟ محمد رسول اللہ صلی اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے تاں سارے منیندے وے، پیش گوئی پہلے آئی سوہݨے نبی دی، میݙا نواسہ رسول شہید تھیسے۔ اے پاݨی جیڑھے ویلے خون تھی ویسی، انہاں دی شہادت واجب تھی ویسی۔ پیش گوئی تاں پہلے آئی نا۔ اچھا، اے تقدیر تاں پہلے آئی، تقدیر دا مالک اللہ۔ مانے امام حسین نے سفر جو کیتے، اللہ دی تقدیر تے نہیں کیتا۔ صبر دے دامن کوں جیڑھا امام حسین تھانبے، کوئی تھانب سڳدے؟ میرے عزیز دوستو، جیڑھے ویلے کوفے دے اندر آئے اور سارے خطوط بھیجݨ والے، آؤ، تہاݙی غلامی کریسوں، دین ہی تہاݙا ہے، نانا حضور ہی تہاݙا ہے، قرآن ہی تہاݙا ہے اور حق ہی تہاݙا ہے۔ اے خطوط جیڑھے ویلے کوفے دی جامع مسجد وچ آئن، ساریاں استقبال کیتے تے ساریاں ڳالھیں پہلے پہنچے پیان۔ کوئی منݨ والے ہوندن، کوئی سہݨ والے ہوندن، کوئی جلݨ والے ہوندن، کوئی تاں سچ ڳالھ پہنچاوݨ والے ہوندن۔ سچ ڳالھ ہی پہنچی ڳئی۔ اور پہلا درس کوفے دی جامع مسجد وچ امام حسین نے جیڑھا ݙتے اور اسلام دا ݙتے، نانے دے دین دا ݙتے نے۔ سبحان اللہ۔ بلکہ حتیٰ کہ اپݨا رشتہ ڄݨوائے نے۔ سبحان اللہ۔ میں ہوندا نواسہ ہاں، خیال کرائے جنہاں کلمہ پڑھدے وے۔ جیندے اتے قرآن آئے، جیڑھا کلام پڑھدے وے، اسلام دا دامن نہ چھڑائے، سچے نبی دا دامن نہ چھڑائے۔ اور میری ڳالھ من گھنائے، اتھاں ہی آباد ہوسو، قبر اچ آباد ہوسو، قیامت ول نہیں آباد ہوسو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور ایمانداری دی ڳالھ ہے۔ پہلے درس اچ اجتماع، ݙوجھے درس اچ چند آدمی، ݙوجھی نماز اور تریجھی نماز اچ میدان خالی۔ اور امام حسین صبر دا دامن نہیں چھوڑیا، پرواہ نہیں کیتی۔ اور ظالم دے سنیہے آ ڳئے، ظالم دا کانڈھا آ ڳئے، توں بیعت میݙے ہتھ تے کر چا، سارے معاملات ٹھیک تھی ویسن، سارے معاملات درست تھی ویسن، آپ دی عزت بچا، اپݨے خاندان دی بچا۔ امام حسین نے آکھے، میں اللہ دا دین بچیساں، نانے دا دین بچیساں، میں پلید دے ہتھ تے بیعت نہ کریساں۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ شرابی دے ہتھ تے بیعت نہ کریساں۔ سبحان اللہ۔ شریعت دے دشمن دے ہتھ تے بیعت نہ کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھوں واہ حسین، حق ہے۔ ہائے حسین وقت ہے نہیں۔ واہ حسین۔ اے عبادت ہے۔ اور ایندا ناں گھنݨا عبادت ہے۔ ایندا ناں حضور کیتے، ایندا ناں رب رحمان کیتے، ایندا ناں جبرائیل کیتے۔ محبوبا، سجدے کوں لمبا کر ݙے۔ اے تیݙا پیارا ہے تاں ساݙا ہی پیارا ہے۔ اے تیکوں پیارا ہے تاں ساکوں ٻہوں پیارا ہے۔ توں سر نہ اٹھا۔ ہا تاں بچپن، وعدے ہوں ویلے ہن۔ توں 72 تسبیح، نانا توں چا کر، 72 تن میں قربان۔ اللہ اکبر۔ وقت مختصر ہے، میں ترتیب نال سݨاواں۔ ایمانداری دی ڳالھ ہے، بس میں ہݨ اے ڳالھ جملے ہلیندا پیاں، اے توجہ کریں۔ امام عالی مقام جو کجھ آکھے، آپاں سمجھوں، آپاں انہاں دی سنت تے عمل چا کروں۔ ایمانداری دی ڳالھ ہے، آپاں کوں جنت مل پوسی، اپݨی قبر ٹھیک تھی پوسی، اپݨا خاندان درست تھی پوسی۔ امام عالی مقام نے آکھے، میں حق دا پاک سپاہی ہاں، ݙیندا اکبر اصغر ماہی ہاں، توݨے گھر دا گھر لٹیج ونڄے، میں چاہندا دین دی شاہی ہاں۔ توݨے گھر دا گھر لٹیج ونڄے، میں چاہندا دین دی شاہی ہاں۔ میں راکب دوش نبی دا ہاں، اتے ٻچڑا شیر جلی دا ہاں۔ توݨے تیراں دی برسات ہووے، ہر رات سلاں دی رات ہووے، ہر جور جفا میں سہہ سڳداں، ہک راضی رب دی ذات۔ ہک راضی رب دی ذات۔ ہک راضی رب دی ذات۔ امام حسین، رب راضی نہیں، رب اعلان نہیں کیتا۔ جنت میݙی ہے، مالک امام حسن۔ إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة۔ اے جنتی نوجواناں دے سردار ہوسن، جنت دے مالک ہوسن۔ مولوی صاحب، جنت دے مالک امام حسین۔ اے نواں مسئلہ کیتے؟ نمبردارا، تیکوں نمبرداری مل ڳئی ہے؟ تیݙے کنوں کوئی سڑک آکھے، میکوں نمبرداری اپݨی لاٹ دے وچوں سڑک ݙے چا۔ کہ جی کوئی ضرورت کائنی سی، میں اپݨے پلاٹ کوں خراب کراں، میں زمین کوں خراب کراں، سڑک تیکوں ݙیواں چا؟ مالک ہے، کوئی فتویٰ تاں کائنا لڳسی، اوکوں نمبرداری کھس تاں کائنا گھنسوں۔ مالک تاں ہوں بݨائے، نمبردار دا مالک اوہو، اوندی مستطیل دا مالک اوہو، اوندے رقبے دا مالک اوہو۔ اتھاں کوئی فتویٰ نہیں لایا۔ جنت دا مالک تاں خدا ہے، خدا مالک بݨا ݙتے۔ تے جیڑھے ہنیں کوں بھونکن امام حسن حسین کوں، نواسۂ رسول کوں، رسول کریم کوں، نبی دے صحابہ کوں، انہاں کوں جنت ملسی۔ اے تیݙا نمازاں منہ تے ماریاں ویسن، تیݙے حج منہ تے مارے ویسن۔ نبی دے خاندان دی گستاخی کیتو جا، نبی دے صحابی دی کوئی گستاخی جا کیتو۔ حضرت ابابکر صدیق کوں نہ منو، عمر فاروق عادل کوں نہ منو، عثمان ذوالنورین کوں نہ منو، علی حیدر کرار کوں نہ منو۔ اور جنہاں دی پیش گوئی سوہݨا نبی کرے، عمر فی الجنۃ، صدیق فی الجنۃ، عثمان فی الجنۃ، علی فی الجنۃ، عشرہ مبشرہ فی الجنۃ۔ او جنہاں کوں جنت دی ٹکٹ مل ونڄے، ول وی جنت البقیع اچ اتنی روون، خوف خدا اچ داڑھی مبارک تر تھی ونڄے۔ سمجھݨ دی ڳالھ ہے، دین سمجھݨ دی ڳالھ ہے۔ اور دین جو پہنچے، ہنہیں دے صدقے پہنچے۔ آپاں تک کلمہ جو پہنچے، ایمانداری دی ڳالھ ہے۔ او امام حسین طریقہ ݙس ڳن جو دین دے خلاف ڳالھ آ ونڄے، ول قرآن تے عمل کرائے۔ جیویں امام حسین نے گھر چھوڑ ݙتے، مدینہ چھوڑ ݙتے، مکہ چھوڑ ݙتے، خاندان قربان کر ݙتے، پرواہ نہ کرائے۔ قرآن اعلان کریندے، قل ان کان آباؤکم و ابناؤکم و عشیرتکم۔ تے امام حسین نے پریکٹیکل کر ݙتے۔ اوں آکھیا، پرواہ نہ کرائے، مال ہی چھوڑ ݙیوائے، اولاد ہی چھوڑ ݙیوائے، سب کجھ قربان کر ݙے۔ میں چاہندا دین دی شاہی، میں چاہندا دین دی شاہی۔ میں راکب دوش نبی دا ہاں، اتے ٻچڑا شیر جلی دا ہاں۔ توݨے تیراں دی برسات ہووے، ہر رات سلاندی رات ہووے، ہر جور جفا میں سہہ سڳداں، ہک راضی رب۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ امام حسین دی شہادت دا صدقہ محمد زاہد دے درجات اللہ بلند کرے۔ آمین۔ شہادت دا مقام عطا کرے۔ آمین۔ حضور دی کچاری اچ، امام حسن تے حسین دے شہر اچ، جنت امام حسین دی۔ ایمانداری دی ڳالھ ہے، امام حسین دے منݨ والے جنت اچ ویسو۔ اللہ کریم صبر دی توفیق عطا فرمائے تمام گھرانے۔ آمین۔